اے گنجیں زر ءِ وارساں کہ گوستگیں سئے روچ ءَ زہرشانی کنگ ءَ بوتگاں، بلے نی حال اے نہ ایں، ناں کہ اش کہ سئے روچ ءِ زہرشانی ءَ چنت گساں آس روک نہ بوتگ یا چنت آبادی پہ گژن ءُ شد وپتگ۔ حال اش ایں کہ سی پیک ءِ شہر ءِ یک موٹر سائیکلے پلکے توار کن، آ نیوزے بی، بلے سئے روچ بلوچ دریاورد زہرشانی ءَ بوتگاں، اے نیوزے پرچا نہ بوتگ؟ چیا کہ پرتگیزی دابیں سامراج ءِ پنجگ مرچی ہم یک نیمگے ٹرالرنگ ءِ دروشم ءَ بلوچ زر ءِ دلبند ءَ سکاں، دومی نیمگ ءَ اے سامراج پروجیکٹ ءُ منصوبہانی نام ءَ بلوچ دریاورد ءِ چکچینی ءَ کنگ ءَ انت۔ بلے چد ءُ مستریں کار ءَ سامراج ءِ داشتگیں سرمایہ دار، ماہیگ ءِ کارخانہ، کمپنی ءُ سیٹھ کنگ ءَ انت کہ آ وتی ایئر کنڈیشن کمرہ ءِ تہا نندی، ماہیگ ءِ ہون ءُ ہیدانی نیاد ءَ بندی۔ حال اش انت کہ گوستگیں سئے روچ ءَ گوادر ءِ دریاورد پرے ہاترا زہرشانی ءَ بوتگاں کہ ہردیں آ گیشتر محنت ءُ تکلیپی سگاں، گیشتر گرم ءُ سارتی ءُ مستریں گورمانی دیمپان باں، باز ماہیگ گراں، گڑا سیٹھ چہ 200 کلدار ءَ ماہیگ ءِ نیاد ءَ 40 کلدار ایر کن۔ سئے روچ ءِ زہرشانی ءِ اے وہد ءَ آسر ہمے در اتکگ کہ یک چالاکیں مردمانی کمیٹی یے جوڑ بوتگ۔ کمیٹی ءِ دیوان ءَ چہ کرولا گاڑی ءَ سواریں ماہیگیریں نمائندگ لوٹائینگ باں۔ چہ ویگو ءَ سواریں کمپنی ءِ سیٹھ کئیت، گڑا پیسلہ بیت کہ ماہیگ ءِ نیاد چنچو بہ بیت۔ داں پیسلہ نہ بیت، ماہیگ سیٹھ ءِ بستگیں نیاد ءَ دیگی انت۔ نی اگاں شما جیڑگ ءَ ئے کہ اے جاورانی تہا گوادر ءِ سیاسی پارٹیانی سرمایہ داریں لینڈ مافیا کجا؟ گڑا پسو اش انت کہ انگت الیکشن ءَ 4 سال ءَ گیش وہد است۔ اگاں شما جست بکن ئے کہ سرکار ءُ نمائندگ کج انت، گڑا پسو اش انت کہ آ ودار ءَ آں کہ کدی دریاورد چہ گوادر ءَ لڈ ءُ بار کناں، چدا در کایاں، ادا پہ لس دریاورد ءَ ماہیگ ءِ فیکٹری جوڑ بیت ءُ دریاورد وشحال بیت، بلے آ دریاورد بلوچ نہ بیت۔